سوالو كاع سكيدرين صبا بخير نتمنى كلكم تكونوا بخير وعلى خير. دونك سالينا الجوني ديال اليوم 833 دولار 833 دولار في ميم با 7 8 مينوت ان سول تريد توجور كافي. كل سيونس دو تريدين كنقول لكم كو ان سول تريد دو تريد كافيين بزاف. دونك في هاد الفيديو اون فا اناليزي لو تريد اللي خديت اليوم, علاش خديتو في هاد النيفو, علاش بغيت شادو هاد لا بيريود, علاش كافريت في هاد النيفو. دونك لي ديتاي كاملين كيف ما كل فيديو اون اكسبليك لو تريد دو ا ا زد. دونك لاكتي جي تاع الشانل ديالنا بليز سبسكرايب لتحت وخلينا لايك بيان سور الا بغيتي تطلع على الشين ديالنا وبغيتي تزيد تستافد. ولا ما فهمتيش شي حاجه ولا عندك سوجيكسيون بيان سور خلي لنا في لي كومونتير لتحت. دونك اليوم 833 دولار تو سامبلومون كيما كتشوفو جايز, 833 دولار لينا ان تريد سور بي ام اي كون فا اناليزي اليوم. مالوروزمون مكناش on l'a pas lancé sur notre groupe Discord qui الناس اللي كيتخدموا معنا اليوم كل نهار زعما في l'autre groupe sur Discord. يعرفوا كو Discord la plateforme كان عندها un problème pendant les 30 minutes l'oulanien du coup je l'ai pas annoncé directement mais normalement toujours j'annonce les trades ديالي قبل ما كنخليهم ou le moment اللي كنزيد فيهم. Donc في هاد la vidéo on va expliquer l'important des le risk reward. علاش خصك يكون عندك un très très bon risk reward باش تكون un trader gagnant sur le long terme. Avant ça, quand on a l'ouverture de notre école 2 Alpha Masterclass officiellement en Afrique du Maghreb pour la deuxième promotion, il y a la petite sigle, la petite zid, la mrasse que tu as le trading de A à Z. De A à Z, tu as le cool chute que ça sera la rasque l'ouest. Alors, le lien de la description le test pour la période de pré-inscription, la petite réserve à la place. Cliquez sur le lien de la description le test, alors qu'il y a plus d'informations, les informations complète sur de la formation sur notre école. Donc il me fait chauffer d'une entrée sur BMY Lyon, seulement BMY il y a un bon trade, quand un bon trade ou lien à l'isolement. J'étais un peu chanceux, j'avais le doute, là il a trade les niveaux les nartés ou les niveaux ou les deux niveaux et qu'à la fin j'ai pris le bon niveau de lancer. C'est une fois de lancer, une fois le trade, c'était un cas d'école extraordinaire. Donc qui m'a catché au BMY toujours on trade le tiger la tendance. Donc la tendance du moyen terme il est quand le février 2019, mars 2019 qui m'a catché au, c'est une tendance baissière. Là où actuellement on a fait le marché en rage, maintenant je confirme c'est une tendance haussière, mais c'est un rage, mais qui est une tendance claire. Mais la tendance du moyen terme c'est une tendance baissière, c'est un plus pour nous. Deuxièmement, image de folie au moins, un gap baissier, il y a une chaîne news, le stock du PMY, on a cassé les deux moyens mobiles, et c'était un bon signal, c'est une présence des acheteurs. Une fois que le marché les lignes, les lignes, ce sont les lignes, les moyens mobiles de daily qui sont à des niveaux de support de résistance. Depuis la première minute, je suis un signal acheteur. Une fois que la moyenne mobile de daily, on a quelque chose de washout pendant 20 minutes, on a tendance à baisser. كان كيشير ان لي زاشتور لي فوندور شادين لا مون طونكو لي فوندور هما اللي شادين لا مان ما كاينش علاش تدخل اشار. دخل مع البيك شاركس, خذ معاهم فليسات تو باغ, دير لا جورني ديالك دير فيها اللي بغيتي, مهم تاخذ ان تري تري بون تريد. دونك توجور عينت لو بول باك اراوند, يعني اون فوا كاسينا لا موان موبيل 9 كنت باغي ناخذ لو بول باك تقريبا حدا الفيو بو لا موان موبيل 21, ولكن على فان جي في لاربيتراج وخديته في 46 61 اكزاكتومون في 46 61 خديت لو تريد ديالي واللي وي جو بونس 46 61 الوغ بلاتي نتشيكي وي الانتري ديالي كانت في 46 61. دونك خديت 1700 تيتر, خديتها تماك. اللي باغي جو باغي بلوس دانفورماسيون على شحال لي نومبر دو تيتر اللي خاصك تاخذهم, شحال خاصك تريسكي في كل بوزيسيون, راه تلقى لو ليان ديال نوتر فيديو غراتويت اللي كات اكسبليكي الموني مانجمنت سيستم ديال ماني مانجمنت ديالنا, وشحال خاصك دو تيتر تاخذهم كل نهار. اون ديبون سا ديبون على فوتخ نيفو, سا ديبون على السايز ديال الكابيتال ديالك, غتلقى في ديسكريبسيون. دونك خديت 1700 تيتر شورتيت هنا, وكيما كتشوفوا اون مومون اللي اون فوا شورتيت فيه لا بوزيسيون, يعني ميم با 30 سكوند موراها تسدات هاد لا بوجي الخضراء, موراها كان عندنا واحد الواش اوت, يعني موراها 3 مينوت واش اوت. يعني لو ريسك ديالي جايز دخلت في 61
60 دخلت واحد السين لو ستوب ديالي كان في 63 اوكي وشوفوا الفرق ما بين لو ريسك ريورد ديالي يعني 1.24 خديت فيه 1.24 يعني كل 1 دولار جو لو ريسك كناخذ عليه 24 دولار ودي لامبورطون ديال الريسك ريورد دونك كما كتشوفوا نكملوا الانليز ديالنا خدينا 1 فين با 30 سكوند دونك كاسل على مويان موبيل 9 بروني دي نوت جايز على هادشي اللي كنقولوا اون فوا كنكاسيو واحد لو نيفو واحد لا مويان موبيل جيم بيان اننا ما نشوفوش فيها دي رياكسيون اكثر من اون فوا دونك لا رياكسيون الوحيده اللي كانت هي هذه ابري كانت اون كوريكسيون سا اون كوريكت ان بول باك ولا اون كوريكسيون صالح هنا يعني حاولوا الزاشتور يشدوا لا ما مي ما قدروش سي ان بون سينيال لو سول مومون اللي كانت فيه اون ديسيجن في المارشي هي هاد لا دوجي هاد الكاندل ويد ذا تيل نقدر نسميوها مي ابري كانت اوكي اون فوا رجعنا قصنا لا مويان موبيل 9 بوم بوم نورمالمون كان كافر كان كافر في اللو في دي تي ولا في الهاي في دي تي ولكن جي با مي ان اورد هنا قلت اوكي كاين دي فوا اللي اون فوا كنقيسو الهاي في دي تي ولا اللو في دي تي كنديرو تيل وكاين دي فوا اللي اون كاس الهاي ولا اللو بواحد الماريبوزو كبيره قلت اوكي جو برون لو ريسك طونك انا ام جرين اون دي تي جو ريسك مي جو ريسك غيان لو ستوب ديالي جيت وحطيتو فوق هاد لا بوجي هنايا جو سوي اب ميم 300 دولار 400 dollars en arrière. Donc pourquoi pas ne pas risquer plus donc tant que je perds rien. Déjà on dit l'objectif est d'éliminer déjà fait tout بزاف ou heureusement يعني كاسينا لوف دي دي بواحد الماريبوزو كبير وكبيره بزاف كما نقدر نقول لكم الاكبر لي ماريبوزو اللي كانوا في الدي يعني فوالا هذه هي الماريبوزو كامله دونك كفرج ماركت اوردر 40 12 علاش حيت اوكي اون فورس لو بري لو نيفو ديال 40 12 كما كتشوفوا هو ما بين لو بري وما بين لا مويان موبيل 9 بدات كتكبر اون فوا كتبدات كتكبر يعني ضروري لو بري كيرجع وكيدير لينا بول باك فيها وانا بوغ موا 7 مينوت فهاد لو تريد بلاش نحسبوا حنايا ان 1 2 3 4 5 6 وي 7 مينوت فهاد لو تريد ميم با 7 مينوت فهاد لو تريد يعني بوغ بلوس كو 800 دولار سي لارجومون سوفيزون سورتو غايز جو ريسك 2 سانس يعني جو ريسك اون توتال 34 دولار فهاد لو تريد يعني 34 دولار 800 دولار يعني جو بو ميم با تريدي لا سيمين كامله سي سوفيزون بوغ موا هادشي علاش كنقول لكم خذوا لي سيت اب مزيانين اون فوا تشوفوا سيت اب مزيانه كملوا فيها مزيان علاش حيت واخا دوز خمسات لي تريد خمسات لي جورني كلهم ما كدير فيهم والو وتوجور كتكون ديسيبليني في الاخر الا احترمت لو بلون ديالك كتجاز حيت كتشوفوا انت 833 دولار هنا 660 دولار في لا ديرنيير جورني مي قبل منها كما كتشوفوا 0 دولار 0 دولار موان 50 موان 30 je pense qu'il y en a moins 30 à outre yani كانوا هنا دي جورني بيردونت وانا كيف ما كان جو بارطاج معاكم لي غانديين جو بارطاج لي بيرت لايف يعني ما كاين ما عندكش فين تخبي داكشي لا شي سي تو بارطاج لي غان ديالك راه كتكتب على لا كوميونيتي ديالك تو دو بارطاجي لي غان تو دو بارطاجي لي بيرت مي هنا فين كاين لامبورطون ديال الريسك ريورد ولامبورطون انك تنقص تقطع لوسوس ديالك از كويكلي از بوسيبل دونك نتمنى ان لا فيديو هذا هو لو سول تريد اللي خديتو نتمنى ان لا فيديو ولاناليز ديال اليوم تكون عجباتكم انك تشوفوا شو لو بري فين هبط ابري يعني اوكي يعني اللي عنده فريمون قال ان هاد لو تريد اوكي حط لو ستوب ديالو هنا ولو ستوب ديالو هنا ويقول اوكي انا فهمتي جو برون لو تريد نسد ليكرون ديالو نشوف لو بري فين وصل يعني كان نورمالمون هاد لو تريد يكون سيت ان تريد ديال 2000 on peut dire même 3000 دولار زعما انا خديت سا شويه كبر وشديتها زعما حتى الله هنايا مي ما يمكنش توجور تشد لو موفمون ديالك ا شاك فوا زعما تشورتي لو بلو وتبيع لو بلو وتشري لو بلو با ولا تبيع لتحت وتشري فوق ضروري ما كتخلي شويه في لا طابل توجور احترم لو بلون ديالك هادشي اللي نقدر نقول لك دونك كيف ما قلنا جايز لوفيرتور ديال نوتر ايكول اي اوفيسيال يعني حنايا في لا بيريود ديال بري انسكريبسيون لا بغيتي تريزيرفي لا بلاص ديالك راه كاين 20% اوف لي زيتوديون وبزاف ديال الناس جاونا في لا جورني الاولانيه دونك لي بلاص سون فريمون فريمون ليميتي جو سوي سيريو في فهادشي اللي كنقولو دونك كليكي سور لو ليان الا بغيتو بلوس دانفورماسيون على هادشي و بيان سور الا عجبتك لا فيديو خلينا لايك تجي على الشين سبسكرايبي فيها ولا عندك اون كيسيون ما فهمتيهاش خلي لنا في الكومونتير لتحت دونك تبارك الله عليكم غايز نشوفكم دومان في اون اوتر فيديو في اون اوتر اناليز ان اوتر تريد ان شاء الله يكون جرين بالنسبه ليا وبالنسبه لكم دونك تبارك الله عليكم.